سنڌوء سان پهرن جا پهر ويهي ڳالهيون ڪندو ۽ هاسٽل ۾ موٽي ايندو ته وري تن ۾ سنڌوء جي اهڙي تئونس جاڳندس جو آرام ئي نه ايندس. هڪڙي ڏينهن موهن رٿ ڏني ته تحريڪ کي زور وٺائڻ لاء پنهنجي هفتيوار اخبار ڪڍجي. رٿ ته سٺي هئي پر پئسن جو مسئلو هو. سنڌوء صلاح ڏني ته ڊرامو اسٽيج ڪجي، در در تي وڃي چندو گڏ ڪجي ۽ ائين پئسا گڏ ڪري اخبار ڪڍجي. سڀني کي اها صلاح وڻي. سنڌوء سارنگ کي چيو ته ڊرامو لک. پر ڊرامو ڪنهن شهيد جو هجي، جيڪو انياء سان اٽڪيو هجي. سارنگ سومرن جي دور ۾ علادين ۽ دودي جي جنگ جي پس منظر تي ڊرامو لکيو. موهن اهو سنڌوء کي پڙهي ٻڌايائين. سنڌوء کي ڏاڍو وڻيو، پر موهن کي صفا نه وڻيو. موهن چيو، اڄ جي دور جو شاعر يا ليکڪ اهو بان نه آهي، جيڪو بادشاهن جي مهما ڳائي ۽ نه ئي هي دور بادشاهن جي مهما جو دور آهي. هي دور عوام جي عظمت جو دور آهي ۽ اچو ته بادشاهن جي بدران عوام جا اڻوڻندڙ، ڪنا ۽ ڪوجها ڊراما لکون. هنن جي ڏکن ۽ سورن سهڻ جي قوت هنن جي ڏکن ۽ سورن سهڻ جي قوت جي مهما ڳايون. مان سمجهان ٿي ته سارنگ جو دودو ان دور جو سلطان ناهي، پر اسان جي دور جو موهن آهي، سارنگ آهي ۽ هر اهو انسان آهي، جيڪو انياء سان اٽڪڻ لاء سر جو سانگو لاهي ٿو ۽ جيڪو بادشاهي لباس پائي، شاهي محلاتن جي پس منظر ۾ بيهي، اسان کي اسان جي ئي دور جي ڪهاڻي ٻڌائي ٿو. ٻاگهي شهزادي نه آهي، پر آزادي آهي. سنڌ جي ڌرتي ۽ سنڌ جو ست آهي، جنهن لاء هو سر وڍائي ٿو. گهڻي بحث مباحثي کان پوء ڊرامو پسند ڪيو ويو ۽ ڊرامي کي اسٽيج ڪرڻ جون تياريون شروع ٿي ويون. ٽڪيٽون ڇپائي در در وڪيائون، چندا گڏ ڪيائون ۽ پوء ريهرسلز شروع ٿيون. آخر ڊرامي اسٽيج ٿيڻ جو ڏينهن به اچي ويو. هلڪي هلڪي موسيقي ۽ تاڙين جي شور سان پردو کڄيو. سڀئي اداڪار هٿن ۾ گلن جون پنکڙيون جهلي اسٽيج جي آڳر وٽ بيٺا. ساري اسٽيج تي هلڪي هلڪي روشني، ڌوپ ۽ اگر جي اگر جو خوشبودار دونهون ڇانيل هو. سڀني اداڪارن سلامي ڳائڻ شروع ڪئي ۽ گلن جون پنکڙيون هال ۾ ويٺل ماڻهن ڏانهن اڇلائڻ لڳا. سلامي پوري ٿي، ٻيو پردو کڄيو. سامهون روپا ماڙيء جو سيٽ لڳل هو. سنڌو ٻاگهيء جي روپ ۾ شاهاڻي انداز سان وکون کڻندي اسٽيج تي آئي. هال ۾ ويٺل سڀئي ماڻهو خاموش هئا، ڄڻ هنن جا جسم هتي هئا ۽ سندس روح وقت جون سرحدون اورانگهي سومرن واري سنڌ جي سونهن ۾ اٽڪيا هئا. سارنگ سڀني جي پٺيان هڪڙي ڪنڊ ۾ ويٺو سگريٽ پي رهيو هو. سنڌوء کي ٻاگهيء جي روپ ۾ ڏسي هن کي ائين لڳو ڄڻ سنڌ جي ساري سونهن سميٽي انسان صورت اختيار انساني صورت اختيار ڪري وئي آهي. ڄڻ ٻاگهيء جو روح تاريخ جي تاريڪين ۾ ڀٽڪندو اڄ اسٽيج تي اچي بيٺو آهي ۽ هن دور جي دودي کي ڳولهي رهيو آهي. هينئر موهن دودي جي روپ ۾ داخل ٿيو. ڪوئل، ننگر، منگر سڀ هڪ هڪ ٿي ايندا ويا ۽ پوء ڌارائي ڌاري جي ٻاگهيء ڏانهن اک کڄي. دودو، ننگر ۽ منگر ميدان ۾ ٽپي پيا. هينئر جنگ جي ميدان مان آيل ڦٽيل سپاهي ننگر جو موت بيان ڪري رهيو هو. هينئر ٻيو سپاهي دودي جو موت بيان ڪري رهيو هو. سڀئي هڪ هڪ ٿي شهيد ٿيندا ويا. بتيون هڪ هڪ ٿي وسامنديون ويون. روپاهه ماڙي ڏهاڳڻن جي سينڌ وانگر اجڙي وئي. ڪوئل ۽ ٻاگهي ٻئي اڪيليون بيٺيون هيون، ڊنل، هراسيل ۽ ڏکويل. هنن ڏانهن ڪير اک کڻندو، جو اڃا ابڙو سمو جيئرو هو. مهت ابڙو جيئرو هو. سنڌ جو ٻچو ٻچو جيئرو هو. پوء سنڌ جي نياڻين ۽ ننگن ڏانهن ڪير اک کڻندو؟ ڊرامو ختم ٿي چڪو هو، ماڻهو وڃي چڪا هئا ۽ ڪرسيون خالي پيون هيون. سارنگ، سنڌو، موهن، رجني ۽ مارگريٽ پنج ئي اچي صوفن تي ويٺا. هنن جي پيرن ۾ گلن جون لتاڙيل پنکڙيون ۽ سگريٽن جا وساڻيل ٽوٽا پيا هئا. سامهون اسٽيج تي روپا ماڙيء جو سيٽ لڳل هو ۽ در ۽ درين جا پڙدا هئا ۽ جهولي رهيا هئا. ٿوري دير اڳ هي هال ماڻهن سان ڀريل هو ۽ اسٽيج تي هڪڙي دور کان دهرايو ويو هو، پر اهو دور پورو ٿيو، هال خالي ٿي ويو. شايد هر دور جو انجام ائين ئي ٿيندو آهي. خالي اسٽيج، خالي هال ۽ خالي ڪرسيون. وري نئون دور، نئون ڊرامو، نوان ماڻهو، نوان هل ۽ نوان هنگاما. هنن اکيون کڻي اسٽيج ڏانهن نهاريو. هنن کي ائين لڳو ڄڻ خالي اسٽيج تي سومرن سردارن جا روح گهمي رهيا آهن. چيلهه تائين ڊگها چوٽا، ڪنن ۾ ڪيوٽيون، زربفت جون ڊگهيون شاهي قبائون، هيرن ۽ جواهرن جون مالائون. هنن جو ڊرامو ته ختم ٿي چڪو هو، پوء سندن روح خالي اسٽيج تي ڇو ٿي ڀٽڪيا؟ شايد اسان به روح آهيون ۽ موهن جي دڙي کان وٺي ڀٽڪندا ٿا وتون. هر دور ۾ پنهنجو ڊرامو دهرائيندا ٿا رهون. اسين سڀ ميڪ اپ ۾ آهيون. اسٽيج جون روشنيون ۽ ماڻهن جون نظرون اسان تي ڄميل آهن. اسان کي پنهنجو پنهنجو پارٽ ادا ڪرڻو آهي. پر اسان جو پارٽ ڪهڙو آهي؟ اسان جي ڊرامي جو انجام ڪهڙو آهي؟ سوراج جو سورج، ورهاڱو، نئين ٻار جو جنم، نئين ملڪ جو جنم، پاڪستان، انقلاب، عظيم انقلاب، جڏهن اسان جي اونداهي اڱڻ ۾ اس جو تڙڪو ٿيندو، جڏهن هر طرف روشني هوندي، سونهن هوندي، جڏهن ماڻهو ماڻهوء کي نه کائيندو، جڏهن زندگي ٺٺولي نه هوندي، جڏهن جنگيون نه ٿينديون، جڏهن ماڻهو، ماڻهوء کي گولين جي بدران گل ڏيندو، هٿيارن ٺاهڻ وارن ڪارخانن جي بدران اسڪول ۽ اسپتالون ٺهنديون، پوء ڪو فلپ نه مرندو ۽ ڪا به مارگريٽ ڏهاڳ نه ڏسندي. اهو ته ايندڙ نسل جي مسئلن جو سپنو آهي. اسان جي ڏکويل سپنن جي تعبير ڪهڙي آهي؟ اسان جي الميي جو انجام ڇا آهي؟ اسان جي الميي جو انجام اهو آهي ته اسان کي ڏک سهڻا آهن، جو اسين رات جا مسافر آهيون ۽ اسان جي منزل پرينء آهي. اها پرينء جيڪا پرينء جي پيشاني جهڙي روشن آهي، ماء جي اڇن وارن جهڙي پوتر آهي ۽ ڪنهن ننڊ ۾ مرڪندڙ ٻار جي مرڪ جهڙي معصوم آهي. هاڻي هلندؤ يا آفيمين وانگر ويٺا پنڪيون کائيندؤ؟ موهن چيو. ڪيڏانهن هلون؟ سارنگ ڄڻ ننڊ مان جاڳندي پڇيو. پنهنجي پنهنجي گهر هلون، ٻيو ڪيڏانهن هلنداسين؟ مون کي مٿي ۾ سور آهي، مون کي گهر ڇڏي اچو، پوء اوهين ڀلي ساري رات هتي ويٺا رهو. چئبو ته منهنجو ڊرامو مٿي جو سور هو؟ سارنگ خوش دليء سان پڇيو. نه يار ائين نه آهي، ڏاڍو ٿڪجي پيو آهيان، ان جي ڪري مٿي ۾ سور آهي. هاڻي ڀلا اسان کي ته مٿي ۾ سور نه وجهه. سنڌوء به خوش دليء سان چيو. هل ته گهر ڇڏي اچانء. هو هال مان نڪري ڪار ۾ اچي ويٺا. رستي تي مارگريٽ ڊرامي جي ۽ موهن، سنڌو ۽ رجنيء جي اداڪاري جي تعريف ڪندي رهي. سڀ کان پهرين هنن موهن ۽ رجنيء کي سندن گهر تي ڇڏيو، پوء مارگريٽ کي ڇڏيائون. سنڌو ۽ سارنگ اڪيلا ٿيا ته سنڌوء پڇيو، توکي ته مٿي ۾ سور نه آهي نه؟ نه، ڇو؟ هل ته ڪلفٽن جو چڪر هڻي اچون. ڪلفٽن تي ڪار پارڪ ڪري هو سمنڊ جي ڪناري تي اچي بيٺا. چانڊوڪي رات هئي. هر طرف گهميل، ڀنل ۽ پگهريل سون جهڙي چانڊوڪي پکڙيل هئي. سمنڊ جون لهرون جهانجهر وڄائينديون، ڇم ڇم ڪنديون، جهمريون وجهنديون ڪناري ڏانهن وڌي ٿي آيون ۽ پوء ساڻيون ٿي موٽي ٿي ويون. ڪا لهر هنن جي پيرن تائين پهچي ٿي وئي ۽ سندن پيرن کي ڇهي موٽي ٿي وئي. چانڊاڻ ۾ سمنڊ انساني دل جيان ٿي لڳو، اٿاهه، بي انت ۽ بي چين. هر طرف سمنڊ جو شور هو ۽ هو ٻئي ڪناري تي بيٺي بيٺي سمنڊ جو شور ٻڌي رهيا هئا. لهرن جي لوڇ ڏسي رهيا هئا. ڄڻ ٻئي ازل کان اتي بيٺا هئا ۽ وقت جو سمنڊ هنن جي اڳيان ڇوليون هڻي رهيو هيو. ٻنهي جا روح زمانن کان هڪ ٻئي سان ملندا، وڇڙندا، هڪ ٻئي کي ڳولهيندا ٿي رهيا ۽ هاڻي ٻنهي کي هڪ ٻئي کي ڳولهي لڌو هو. آسمان ۾ چنڊ کڙيل هو ۽ سمنڊ جون لهرون جهمريون وجهنديون، نچنديون، ڪڏنديون ڪناري ڏانهن وڌي ٿي آيون ۽ سندن پير ڇهي موٽي ٿي ويون. وقت جي ڪا وير چڙهندي ۽ هنن ٻنهي کي جدا ڪري ڇڏيندي ۽ وري هو ڏينهن، رات ۽ صبح شام جي گردش ۾ گردش ڪندا هڪ ٻئي لاء ڀٽڪندا رهندا. پر اهي ٻه چار گهڙيون، ٻه چار پل جيڪي هنن کي مليا هئا، سي ئي سندن وڇوڙي جو ڦل هئا، سي ئي سندن تمنائن ۽ خوابن جو معراج هئا ۽ هاڻي هو زندگي جي هر ڪنهن ڏک کي سکن جي انهن گهڙين جو ڏاج سمجهي سيني سان لائيندا. پر شايد هنن جي هستيء جي معراج جون اهي گهڙيون ڪڏهن نه گذرنديون. وقت ڄمي ويندو. اهي گهڙيون وقت جي هيانء ۾ کپي هميشه لاء بيهي رهنديون ۽ هو ائين ئي گهميل، ڀنل ۽ پگهريل سون جهڙي چانڊوڪيء ۾ بيٺا هوندا. گهميل ۽ ڀنل هوا جي تيز جهوٽن سان سنڌوء جا وار ٿي اڏاڻا. هن هٿ سان پنهنجا وار ٺيڪ ڪيا ۽ ڪنڌ سارنگ جي ڪلهي تي رکي ڇڏيائين. سارنگ هٿ وڌائي هن کي ڪلهي کان جهليو. هن جو ڇهاء ڄڻ چانڊاڻ ۽ هٻڪار جو ڇهاء. سنڌوء ڄڻ ننڊ ۾ ڳائيندي چيو، سارنگ، ڇا واقعي ورهاڱو ٿيندو؟ ها، ورهاڱو ضرور ٿيندو. اهو تاريخ جو فيصلو آهي. سارنگ جو خواب آهي. تنهنجو خواب ته مون کان پنهنجا مون کان منهنجا سڀ خواب کسي ڇڏيندو. مون کان منهنجي سنڌڙي، منهنجا اباڻا ڪک، منهنجو شاهه لطيف، سچل، سامي ۽ سارنگ کسي ڇڏيندو ۽ مان ديس ۾ هوندي به پرديسڻ ٿي پرائي ڌرتيء تي اجهي جي ڳولها ۾ ڀٽڪندي رهندس. ورهاڱو ٿيندو پر لڏپلاڻ نه ٿيندي، توکان تنهنجي سنڌڙي نه کسبي. وڏا فساد ٿيندا، ماڻهو ماڻهوء کي کائيندو، ڌرتي تپندي ۽ سنڌو جلاوطن ٿيندي. جهوڪ، ڀٽ ۽ درازن واري ڌرتي ڪڏهن نه تپندي، هن ڌرتيء تي سدا سارنگ رهندا. سنڌو ماٺ ٿي وئي ۽ سارنگ کي پنهنجي ڪلهي تي آلاڻ محسوس ٿي. هن ڪنڌ جهڪائي سنڌوء جي اکين ۾ نهاريو. هن جون اکيون ٻوٽيل هيون ۽ سندس ٻوٽيل اکين مان لڙڪ وهي رهيا هئا. سارنگ بي اختيار ٿي هن کي ڇڪي ڇاتيء سان لاتو ۽ سنڌو سارنگ جي سيني ۾ منهن لڪائي روئڻ لڳي. ڪجهه ڏينهن کان پوء آزاديء جو اعلان ٿيو، ورهاڱو ٿيو ۽ پاڪستان جنم ورتو. رات ڏاڍي اونداهي هئي ۽ ريل زوزاٽ ڪندي، دانهون ڪيڪون ڪندي، اونداهي رات جو سينو چيريندي ڊوڙندي ٿي وئي. سيڪنڊ ڪلاس جي گاڏي ۾ پيلن ۽ ميرن بلبن جي بيمار ۽ ميري روشني پکڙيل هئي ۽ سنڌو، سارنگ، موهن، رجني، موهن جي ماء ۽ پيء خاموش ويٺا هئا. ڪنهن به ڪنهن سان نٿي ڳالهايو. ڄڻ هر هڪ کي اهو ڊپ هو ته جي ڪنهن هڪ اکر به ڳالهايو ته سندن سيني ۾ سمايل سورن، آسن، نراسن ۽ لڙڪن جا بند ڀڄي پوندا. لڙڪن ۽ سڏڪن جو سيلاب اچي ويندو. ڄڻ هو سڀ سانت جي بارودي سرنگ تي ويٺا هئا. آواز جي چوچڙي سان اها سرنگ ڦاٽي پوندي ۽ سندن وجود ذريون ذريون ٿي ويندا. بلبن جي اداس، بيمار ۽ ميري روشنيء ۾ هنن جا چهرا پيلا، اداس ۽ بيمار ٿي لڳا. ڄڻ هنن مان ست ساهه ڇڏائجي ويو هو. ڄڻ هو مڙدا هئا ۽ ڪفن ويڙهي پنهنجي پنهنجي تابوت ۾ ويٺا هئا. سنڌوء جي چهري تي ڪو تاثر نه هو، ڄڻ هن جا سڀ احساس مري چڪا هئا. هن جون تنتون ڇڪجي تاڻجي ڇڄي پيون هيون. هوء جيئري جاڳندي ممي هئي ۽ پنهنجي بي نور اکين سان دريء کان ٻاهر اونداهيء ۾ نهاري رهي هئي. رجنيء جي چهري تي ڊپ ۽ هراس هو، ڄڻ ڪجهه ٿيڻ وارو هو. ڄڻ دريء کان ٻاهر واري اونداهيء ۾ موت ڇپ هڻي ويٺو هو ۽ دريء جا شيشا ڀڃي اندر هليو ايندو. ڄڻ ان اونداهيء ۾ موت جا دئيت هنبوشيون هڻندا، ڏند ڪرٽيندا، آدم بو آدم بو ڪندا ٿي ويا. موهن جي ماء پيء جي چهرن تي سندن زندگيء جا سمورا ڏک، سمورا انديشا ۽ وسوسا مڙي آيا هئا. سندن چهري جو هڪ هڪ گهنج سوال هو ته اڳتي ڇا ٿيندو؟ ڪهڙي اجنبي شهر ۾ سج اڀرندو، ڪهڙي ۾ لهندو، ڪهڙي شهر ۾ کين پناهه ملندي؟ موهن جي چهري تي اميد جي اميد جي هلڪي هلڪي روشني ڇانيل هئي. قومون ائين ئي ڊهنديون ۽ ٺهنديون آهن. ديس جي ڌرتي تپندي آهي ۽ قومن جا قافلا اجهي جي تلاش ۾ نڪرندا آهن. اڃا اهو وقت پري آهي، جڏهن ڪنهن به ديس جي ڌرتي نه نه تپندي، جڏهن ڪنهن به ماڻهوء جون پنهنجي ديس جي ڌرتيء مان پاڙون نه پٽبيون، جڏهن سدا سارنگ هوندا، اهو وقت ضرور اچڻو آهي. موهن جي ماء پنهنجي گهر جي اڱڻ مان مٽي کنئي هئي ته هندستان ۾ جيڪو گهر ملندو، تنهن جي اڱڻ جي مٽيء ۾ سنڌ جي مٽي ملائيندس ته جيئن پرائي ديس جي مٽيء مان پنهنجي ديس جي مٽيء جي هٻڪار اچي. سنڌوء به سنڌ جي مٽي پنهنجي گهر جي اڱڻ مان نم جي چڪي، نم جي چڪي، گلاب ۽ رابيل جون چڪيون کنيون هيون ته هندستان ۾ سنڌ جي نم ۽ گلاب ۽ رابيل جون چڪيون پوکيندس ته اها نم جڏهن وڌي وڻ ٿيندي، جڏهن سنڌ جا گلاب ۽ رابيل ڦٽندا، آسمان ۾ بادل جهومندا، مينهن ڦڙيون پونديون، تڏهن نم جي ڇانو ۾ ويهي گلاب ۽ رابيل جي هٻڪار ۾ شاهه سائينء جو سارنگ ڳائيندس. ريل ڪوٽڙيء وٽان درياهه ٽپڻ لڳي ته موهن جي ماء ساڙهيء جو پلو مان ته موهن جي ماء ساڙهيء جي پلو مان چانديء جا روپيا ۽ ڏونگهي ڇوڙي درياهه ۾ اڇلايا ۽ ڏاڍي آسيس سان چيائين، درياهه شاهه! ڏس ته ڪيئن ٿا گهريتڙا بي گهر ٿين، ديسي آديسي ٿين. پنهنجا پکا ۽ پنهوار توکي سونپي ٿي وڃان ۽ وصيت ڪيو ٿي وڃان ته منهنجون هاٺيون گنگا مائيء ۾ نه تو ۾ لوڙهين. من مرڻ کان پوء مٽي اچي مٽيء سان ملي. رجنيء اوچتو اوڇنگار ڏني. موهن جو پيء به روئڻ لڳو. لڙڪن گاڏڙ آواز ۾ چيائين، موهن ماء، ڇو ٿي اهڙيون ڳالهيون ڪري سڀني جو اندر ڳارين؟ منهنجو اندر ٿو ڳري، توهان جو اندر نه ڳاريان؟ اباڻا ڪک ٿا وڇڙن، سنڌ ٿي وڇڙي. صبح جو باک ڦٽيء مهل گاڏي کوکراپار اسٽيشن تي بيٺي. سامان ۽ ڪاغذن جي چڪاس ڪرائي، موهن ۽ سارنگ پليٽ فارم تي گهمڻ لڳا. ٻئي خاموش هئا. آخر موهن چيو، يار، مارگريٽ ته هندستان وڃڻ کان پوء ڪو اطلاع ئي نه ڏنو. هو فسادن وارا علائقا گهمي اکين ڏٺو حال پئي پنهنجي اخبار ڏي موڪليندي هوندي. ايتري فرصت ئي ڪانه ملندي هوندس جو اطلاع موڪلي. سنڌوء جو پيء ڪڏهن هندستان ايندو؟ چيائين ٿي ته مهيني اڌ ۾ پنهنجو ڪاروبار اڪلائي اوهان وٽ پهچي ويندس. سچ چيو اٿن ته سرمائيدار جي ڪا قوميت نه ٿيندي آهي. سرمائيدار نه هندو آهي نه مسلمان. سرمائيدار نه هندو آهي نه مسلمان، نه هندستاني ۽ نه پاڪستاني. هو فقط سرمائيدار آهي. سنڌوء جو پيء پنهنجو ڪاروبار وڪڻي پوء هندستان ايندو ۽ هن جو ڪاروبار ڪو پاڪستاني مسلمان خريد ڪندو. موهن جي ماء گاڏيء مان هيٺ لهڻ لڳي. مڙسهنس پڇيس، موهن ماء، ڪيڏانهن ٿي وڃين؟ آخري دفعو سنڌڙيء جي مٽيء تي پير ته گهمايان. هوء پليٽ فارم تي لٿي ۽ زمين تان مٽي کڻي نرڙ تي مٽيء جو تلڪ لڳايائين. ايتري ۾ ريل جي سيٽي وڳي. سارنگ سڀني کان موڪلايو. موهن کي ڀاڪر پائي مليو. موهن جي ماء سندس منهن هٿن ۾ جهلي چمي ڏني. موهن جي پيء دعائون ڏنس. رجنيء جي مٿي تي هٿ رکيائين ته هوء روئڻ لڳي. پوء هو سنڌوء جي سامهون اچي بيٺو. سنڌوء اکيون کڻي هن ڏانهن نهاريو ۽ هن کي سنڌوء جي اکين ۾ اها جهڙيالي شيام نظر آئي، جڏهن نور جي ڌارا فراش فرش کان عرش ڏانهن وهڻ لڳي هئي. جڏهن ڪن جا پڙلاء آيا هئا ۽ ڪائنات نئين سر تخليق ٿي هئي. جنهن ڪائنات ۾ ڪو ڏنڀ، اهنج ۽ ايذاء نه هو، جتي ڪارا ڪڪر هئا، ڀورا بادل هئا، مينهن ڦڙيون هيون ۽ کنوڻين جهڙا کلڪار هئا. پرينء کنڀا ڪپڙا پائي اکيون کڻي کليا هئا ۽ سڀئي سور سندا ڪري ويا هئا. پر هاڻي اهي ئي پرين سور ڏئي پاڻ سندا ڪيو ٿي ويا. نه وڃ سنڌو نه وڃ. تون ته منهنجي خواب جي منزل آهين. احساس جو معراج آهين. اسان ته زمانن کان صبح ۽ شام جي گردش ۾ گردش ڪندا، ڀٽڪندا، هڪ ٻئي کي ڳولهيندا، ملندا ۽ وڇڙندا رهيا آهيون. ڏس، وقت ڄمي بيهي رهيو آهي. سمنڊ جون لهرون جهانجهر وڄائينديون، جهومريون وجهنديون اسان ڏانهن وڌي رهيون آهن ۽ اسين ڀنل، ٽڙيل ۽ پگهريل سون جهڙي چانڊاڻ ۾ ازل کان هٿ ۾ هٿ ڏئي، سمنڊ جي ڪناري تي بيٺا آهيون. تون مون کان هٿ ڇڏائي نه وڃ. سنڌ جي وڻن جو پن پن ٿو توکي پڪاري. ٿر ۽ بر ٿا توکي سڏين. ڀٽائي ۽ سچل ٿا توکي صدائون ڏين. تون سنڌ ۽ سارنگ کي ڇڏي ڪيڏانهن ٿي وڃين؟ گاڏيء گڙگاٽ ڪيو. سارنگ يڪدم پٺتي مڙيو ۽ تکا تکا قدم کڻندو گاڏي مان هيٺ لهي آيو ۽ گاڏيء کي پٺي ڏئي بيهي رهيو. گاڏيء جو آواز تيز ٿيندو ويو ۽ هن کي ائين لڳو ڄڻ گاڏي هن جي هانء تي هلي رهي هئي. هن ٻئي هٿ ڪنن تي رکي اکيون ٻوٽي ڇڏيون ۽ پوء جڏهن هن ڪنڌ ڦيري ڏٺو ته گاڏي وڃي چڪي هئي ۽ سامهون هندستان جي سرحد هئي. هن جي اکين ۾ لڙڪ تري آيا. هن رومال سان لڙڪ اگهيا ۽ پٺتي مڙيو. سامهون سج ڪني ڪڍي رهيو هو ۽ سج جي سنهري اس وڻن جي ساين چوٽين کي روشن ڪري ڇڏيو هو. آسمان نيرو ۽ روشن هو ۽ آسمان جي نيراڻ ۾ پکي ٿي اڏاڻا ۽ سامهون پاڪستان، هن جي نئين ديس جي نئين نڪوري ڪنواري ڌرتي پکڙيل هئي.